السلام عليكم ورحمة الله وبركاته. سعبتي إذا شرفتي قيماي غاية هبدا مولالكي المسكين عاود قبر تمر من شطيلة سود وهذا سود وهذا سود وهذا أصحابي سود وهذا سود وهذا أصحابتي إذا شرفتي قيماي غاية هبدا مولالكي المسكين عاود قبر تمر من شطيلة سود وهذا سود وهذا سود وهذا سود وهذا أصحابتي إذا شرفتي قيماي غاية هبدا مولالكي المسكين عاود قبر تمر من شطيلة سود وهذا سود وهذا الدنيا دعلت إذا ميلو البقاك جوكتين سود وهذا سود وهذا سود وهذا السلام عليكم ورحمة الله وبركاته سود وهذا أصحابي سود وهذا سود وهذا سود وهذا أصحابتي إذا شرفتي قيماي غاية أبدا وولالكين مسكين عاود غبرة تمرة مش تيلا سود وهذا دنيا دعالة ذا ميل وربع كجوكتين سود وهذا أصحابي سود وهذا إن قعدوا كبدا عكت هلوذاك أيا ما أنت كبدا سيدقيا دي حمرويني دق ماذا هلوذاك دق ماذا هلوذاك أيا وحي كبدا سيدقيا دق ماذا حمرويني تاسمعني إذا وعليكم السلام ورحمة الله وبركاته أيام وكوجي إذا محمد عبد الله محمد صاحب كي ولال كي وكوجي إذا سود وهذا أصحابي أنا محي معني إذا تاي دق ماذا هو لذاك سدع سنة أفر سنة وحيات كوها جروب كي ستيج كل ولا حساب تمجري دق مو ينكا وقول اللي تا يدي دق ماذا ديني له محاسب بدلي عليكم السلام ورحمة الله وبركاته سود وأصحابتي إذا aan warbixinayaan kaga haya du ilaahay raado aan degmada howlodaag waxay group ku tahay degmooyinka aadka oo culus ee ay ka mid yihiin xamarweyne iyo waabari iyo degmada warta nabada warkeega si fiican dhageysii degmada xamar jajab assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu sodo walaalkay macaani sodo waad asxaabay aan codsanayna fiidoga shir gareysiin waxaan rabaa in isbeddel muuqda haddii la helo dadka soomaaliyeedna u soo bandhigayo maxaa diiday in degmooyinka kale qaabka noocaas oo kale loo dhiso holwadaag yaa macalin looga dhigay yaa hee macalin looga dhigay ma macalin la iska keenaa mise macalin aqoontiisa iyo tiyadiisa lagu soo xulay degmada holwadaag waxay laba gool uga hormartay isa first half-kii hore degmada warta nabadda warbixinayaan kaga hayaa waxaan codsanayaa fiidoga oo maasantay tanki anagu soo wacay brada aadan kaga mahadcelinayaa asxaabtayda sharaftay qiimaha qaayaha badan axmed shariif axmed shaafic waa soo wada haduu ilaahay iraado waa soo wada haduu ilaahay iraado waxaan codsanayaa fiidoga sheer gareysiin si ay dad badan u arkaan waxyaabahan ka hadlayo keliya siyaasad maaha banooniga laftigiisa iyo dhalinyarada isbeddel ayay u baahan yihiin isbeddel ayay u baahan yihiin waxaan codsanayaa markiina fiidoga sheer gareysiin 500 gaarsiidiin hambalyada degmada howlwadaag maaha mid ku timid shacab iyo meelo kale ka timid maaha degmada howlwadaag isbeddel ayaa lagu sameeyey waxaana ku sameeyey maamulka degmada aadan uga mahadcelinayaa maamulka degmada oo qarashna la daba taagan una hambalyeeyey casho sharafna u sameeyey inta aysan ka qayb gelin koobka degmooyinka wamaasanta axmed shaafici wamaasantahay koobka waa beriya qaadu siiri oo isuguna waa beri hadduu ilaahay iraado marka waxaan rabaa inaan bulsho weynta soomaalida usoo bandhigo koobkii degmooyinka oo si habsamila uga socda garoonka yarisow stadium ee magaalada muqdisho waxaa galabta ishelay degmada xamarweyne iyo holodaag waxaana labaiyo hal ku badiyey degmada holodaag micnaheeda degmada holodaag waa la dhisay macalin taya leh ciyaartoy tayale ayaa loo soo xulay degmada howlwadaag waa la iska keeni jiray ciyaartoydooda ciyaalka xaafadaha laga soo xulay iyo dadaa la iskaga soo dadari jiray waxay noqon jireen kuwa gruubka stageka aan hal dhibic iyo laba dhibcood aan heli jirin gruubkana lagu xisaabtami jiray dhibceeda koox walbana ay ka badin jirtay saasna gruubka stageka ay ugu hari jirtay 3 sano 4 sano ee lasoo dhaafay degmada howlwadaag wax sheegi jiray ma jirto laakiin maanta degmada howlwadaag isbeddel aada u weyn ayaa ka muuqda isbeddelkaasi oo ay ku sameeyeen maamulka degmada iyo macalin tayale oo loo keenay ciyaartoy tayalan soo xushay waxaan rabaa marka inaan arrintaas aan mid ka idhaahdo degmada warta nabadda maxaa ku dhacay degmada warta nabadda maxaa ku dhacay awalba maysay haysan maamul oo degmada u fiican oo maamul tayale maysay haysan haddana sportskii ayaa wuxuu noqday mid aada u liita intaasoo sano group stageka ayay ku harayeen hadda oo macalin wiil dhalinyaraa loo dhiibay ciyaartoyna loo keenay aan aaminsanahay in macalin amraa uu naadiga aqoontiisa iyo tiirtiisa
معلن آمنا ومعلن آد يآد أردالين يرى قبرت في عنا له إسبور السنة قوم في عنك له وانا من السنة هنا قوم تيسة ونا ذيك ملكو قرسيكر لكن أقوم كل يدو حاب مترس أقوم كل يدو حاب مترس نادي أن العقل لسينين نادي أن نيد لو ديسين نادي أن عدي صوب ديان أيسن عشان لو سمينين لبي يبرأ أي وحيوي مادين وعليكم السلام ورحمة الله وبركاته وعنصنا هنا في ذوق الشير قرسين عن رواه إن لينيرد الصومالية دي كبدا عقت قبل كبناندر إهلان وحيابي أوبها ناين ما ملاد دقموين كي أوبها ناين ما هذا عي مرك دقم هذا ورت النبض مركي كوب كل فري يي أو أي قصة قبل قلن قربتي رأي هذا كم نكش مربلا مواي هذا قدك أوكي عملي أنا ده أنا صواع ينيهم هذا قدك أوكي مية أصحابي قدك أوكي مية أصحابي رأي هذا هذي اللي صواع صار صواع ينيهم هذا قدك أوكي مية أصحابي بليز من سوا كبها قفك وور وحن ربع إنه يرادو قدم يعطك أوكي عطك أوكي مية هرت السلام عليكم ورحمة الله وبركاته عبد الناصر تنكي هذا كان مادعين لي نيو ضد أنا صواعي ضدكم مركي أونلاين إنها تأكل قف أسكى صواعي قف كان ليف مو كجرا منكم الجو أنا هذا مو هذا كان مادعين لي يا عبد الناصر أنا وما سنتها ولا كم عن وحن ربع مركا دق ماذا هلو ذاك دق ماذا هلو ذاك أفرد بعض أي حد يستا جروب كذا هو جامينس جروب كذا هو جامينس أفرد بعض أي يستا أفرد بعض سكنا فلبع مهيل جن معلن تجله معلن قاعد كوب كي سير بيدا يا لودي بي معلن عادو دلني راه معلن أنا عمي سنة قنتي سنة عادو صريسو يا لودي بي وأنا لا مدح بني وأنا نهى لا مدح بني إسقاط صوحي شيء وحونا دنا جانس كوي علي لباب بلاط صدح بلاط أيو حل كدق ماذا هلو ذاك حلني أفرني سنة أو عيار ساعة تنين ماذا ديلي ما أنت دق ماذا هلو ذاك ودق ما كوي حساب تمان سيني كلام ما في عن أما كلام تقدم يا سكوب كي سوقرت ما هذا عي مركي يقول رئيسي أكوب كل فوري عشرف يا لوسمي هبين دويد مركي دقمة دورت النبضة أي اللي بقول انتك الهور مرين دقمة دورت النبضة قد ذلك لبضل بيك كده بك انتي هبين كيس العشاء لوسمي عاوة وحكوب الانسيين ان ايدي ما ملكي اوضع الشيان ما هي يرتويد ان ايدا وديسمس يرتويد اي ما ملكي وان ايدا وديسمس همي اي كيالنا يعني اني سيد الان ايكو فرحسن ودق على ما يدقمة دي لكن عياريان بس كي لو قادرها كدهايو بس كي لو قادرها وكدهايو عن السنة يا بليز اقرأ لهذا ده يسوعي أفرتن كل هذا مرسين فيديو جين وهاري هذا هو حماي وعن السنة أنا مرة بات فيديو كشير جريسين بليز مالن أنا جدا لا جدا هنا فانتينا ربا دقي ماذا ورتنا بده مركي يقول يسوع يرتدي الصوع لي وهو مضف ليسي مامولك ما يصير مامولك يرتدي إيه دقمة موضة فريسان مامولك دقمة هذا مالين دو يدوا مامولك هذا يلا فريستي أشرف يلا سمي مامولك دقمة هذا هو مادعين لي أنا قفكو حقبت هذا هو مادعين لي أول باري مامولك دقمويك ما بتغير سنيب لكن دقمة هذا أشرف يلا سمي جيم كوجور عبد عيسى لدينين يكو فرعسان أم لابلن قاضي العقو وين عشينا بين كاس مامولك يسركن مامولك وحبلن قاضي إن عاصيودي يا عبيتان كودي يا أنت إيدي ليان ولا قدر تاني قرش وأنا بدين دك ماذا عبد عيسى كبدين بالورقة يسمع عندك إيش دك ماذا عبد عيسى ملو سمي وامي سدا سيا لوج بدي ما واحد كلام لوج بدين يرتدي الدنيا دلوري سو بدينه دك ماذا ورث النبضة إسكتاف إن أي ما هو لكل ماري مع أي شيء محل ده هاي وعليكم السلام ورحمة الله وبركاته عصنا يا بليز فيديو وسنا شير جريسين ضد عن رباعيني أركان أو وهذا إن اللي يرضي إن العاوي بهين وجد كنا أنا إنك عين منه لكن ما حرمنا إن اللي يرضى أي ضدك أجين إن اللي يرضى إلا صبوت قريب بهين دك ماذا ورت النبضة هريالك فروتان كيسين عشر الله مصمين ما أنت جيم كي ديلين عاصي اللبري بينهين كل داري إن عاصي اللامي وغصه قبط قدومي سبورس كور أرضه ويراد عاصي كان كينا عاصي كان كينا والله عيور رهديه ما هكلفي شغضه ولا اللي عاصي هو وينه دقموين كقارلس يا واي دقمده اللي هو كينو دقموين كالمركي ديلي يان دقموين كالسي قطقاري ماشان هدادان عديق وحبق قبصان عدبين أنا حقوقه بي مالي هداد مامولك انتاد قولك بناد لا هذا شي وتراد عاصي كاس أما سبورس كنتاو عدا ترى عاصي وينك الوغة يرتيد وإنه ساعد هبل أو
وران خلاك دقمدي دكوا ديار هذا أدر دقمدي حمر جيجي وان جوجي وان أخلاق أنت اللي يرد قدينا إيه باورك ماشي نقول بقى كمنا واي واي اللي يرد إنه نيد لو قد لا واي اللي يرد نيد لو قد لا واي مركي حتى يكل لو قل غلهر مري ده دالي أوجي ده ما أنت دقمدي هلو ذا والله صادي سي دقمدي هلو ذا والله صادي سي إن الله بي الله بكت بكينين معلن كذا يركا أو أن أمي سنة إنه ويل آذ ويل رياي أن دلني يرى أسبار صفة عنو يغانو يهي دذالي أو مرا أو مرا ولبا حتى بدل يرتا بدل كيدي أي كانت إنه ولا بقول أو كسو نغض مع المركي يقولوا ذي مادين واي العقل لسي واي واي حتى عشي لو قسمين واي واي نيد لو قديس واي مكولتا هاي جيم كسو صعدة وحي لالي هاي أما دقمدوا بريا لالي ما يسلي هذا ويكبضيني ما أمي سنة أنا هادو كوشيكي ما أمي سنة إنه كبدا يسوع دلالك عيارتو دي معلنك ومعقول أو دي كده اللي يرد كجرا إنه يقول في جارين لكن نيدهان إقامهان أم بدنا يان بليز وعصنا هنا في ذوق الشر جريسين هذا معان رمتان إني شيء دك ماذا هو الواقع تسمان تأفر بعوضة هستا جام بنو سليقة بنانك أي كوكو عيساب تمي جيم كصوص هذا دروه وبهانتاي وابري هذا دروك يشو بنانك هذا شن بعوض عد بني أدنو كيري كرت مجرد حقيقي كيني شن بعوض هذه سيد عقوق عشان عمود كيني كران هذا جام من يسلي كنا بريطانيا الربع جروب يسج هذا نبروني تغناطه عشان بعد كوع ذي له كوع هذا كله اللي حد بعض له صبيح كرت بل كوع أنا اللي حسي كوع أنا شنسي الله بذكر كلام يقهي الكران مهي الكران مكيني كران هذا بروني جوا وكل أنا يعني بروني وكل أنا وابرني هذا بروني هيركي وقدم هيركي وفي عنا كيسو جارنا أنا كبروني وأنا غنا هذا مرك عيارتي أنت ولا هين عيارتي نيدا لوديسين عيارتي جدك قرحة لسكت هذا أنا وداي عاصي ما رعنا عاصي حتى وكيرية أدر جروب إسكادا في مالك الصباح يا الماء أدر دلني هذا إيرتوي إمام الكيس بارس كده كمدة هدي دلالي يعني إمام الكين ودي أكيد إيرتي مين سنة بونا إن اللي إسكادا دافو إن اللي إسكادا داف أنت عبد الرحمن لو سجيد لاين إن اللي إسكادا داف صوم فينا إن لو هو حساب تما إن دبعي إن شقولي أفرقوا لغادلي أدر دكمدة هلو داق والدسي أدر دكمدة هلو داق والدسي مامور كودا الله فديستي عشا لوسمي هبين دود عشا لوسمي عوضان عشا عونيا مروا البقى يقول سو قاران وحبالن قاضي إن مامور كدراني فيري يا جوغي تاقر ياش هادا فيسبوك وصو ديه تاقر ياشي دقمد هولو دا كل واجوغين عاسيالا لو سو قاضي قدر قفك تاقرها يحافظ دقن هادان عاسي قاضي الليلي يخو قاضي يددك قدر روحان وصانينا فيديوغاس اشير قريسين فيديو أسنان شير جريسين وضدك رونت الله شو وأنا عطسنا يا بليز هدي مركة تاجر ياشي حافظة لقطته الله قطته يا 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 مركة تقول للي سكوت بلدي واسكت حتى جناني تاجر ياشي وح كميتها قايب تجوش كميتها حما صدق رونك مركة يقول لليان أو يرتد اللو يستوى الله سبعيه أو أي حتى جوعان ده يسوق هذه أدر نيد عيارتي دوري سسا ما لي مركي جول اللي يوم كده بالدقين لين دك ماذا ورتنا بدو السيرو هل تاجر حتى ما ضطان أروح يا وينك وديار يا غادي حلو غادي عاسو ما يستان ما ملكي دك ماذا بدو سدين هل يجي ما دك ماذا أو ما أنت أسمع أنت دك ماذا إيه دلسي أي سنة هين ما أنت شعب كدك ماذا أدر ماشان بيني النحل يا الوايا أنا أردت كل شيء إيه أنا غرا هاد نوين وحلا غرا نه والجروب يسج كده كمذا ورتنا وده كسب بعض واقص ما كسب بعض مسكحين هو كسب بيع ميس غالن هو كسب بيع ميس هذا عيارين كمرك ده محلي وانا يقول عاصي لسكور الرياح راعي ما يقتك ايدي النشوس ما بيمانا يعني عن كسب الدنيا مش انا حتى انبيع انا السيني هذا عيار تويد مركي لبي لبا اي كانين ولو كل تقني ولا عاصي وراعي كل راعي عاصي حتى جروب وديجي حتى ولوه هذا روح عن ربا هذا روح عن ربا انا رطيني شو هذا الرمتة إنا إنيش يقربا ماشان مامول مجرو انتي دقمدان مامول حمضة ايه ستنا اسبورتس كان سيرو هانيا اسبورتس كان سيرو هانيا مرقاتي الكانا كان قدو انتي ندو النفط إلهي نكديغو إن لبكو حوض او كميدة دقموين ككالي إنا الليف كيدو تمين دو ندو إلهي دقمدان ورطة نبدا ايه سبعين ايه كقب قلد دو كو سبعين ايه كقب قلس هذا أغون إيطيو aan diri gelin iyo baabuur iyo lacag aan wadin idbinay aadano niyad ku dhisa ma jirto macalinka ciyaartoyda 22 keenay hadii niyada loo dhiso game kale waa badina
تلوتر دي ليرا كتر كان دولار ليرا شافك شقيسو وهو آمين إنه جيم كده من السوق بدنا لاخو بديو يرتوي إذا عشان تلوجي ليرا تمن كان دولار ملا تلا تلا كان دولارات أدر أنتم ما ملحن مجلس جوجو هل دولار كوبين من يرتوي ده هل دولار كوبين من أنا إني شيء هذا أنا جليد دورت النبضة هل دولار حتى كوبين من أنت ما ملقاش توجد مش فريان أبسلولي ما أنا دعي دونت أدر أنا يرضى ولا تغيير جري آسيا حتى عدد كان بحين جري شعبك ولا قاد جري آسيا لو كان جري دتك دقمة دوت سكوا عرنا هايين حنا لو كان واحد ما مل بوحبة كأغنب واحد هين ما مل وحبة كأغنب أدر يرضى وين بريا فيدو وسوس شر جري أما سنتة فيدو وسوس شر جري أدر معلم دقمة هلو ذاك والله أو بالله أو طلعي نبيك شيء بالرادي دك ماذا هلو ذاك جروب كسر بحال بالرادي متجرين ما ندعي أفر سنة شن سنة دك ماذا هلو ذاك جروب يسجل كوارث هل مرة برجلي لما ذا جيم خلنا ولا جبديني هل الله لو جبدي حتى ما يقول بدر حتى صار مين محاوى إني كارت إني خوف كل شيء إني هرت إني كارت بس ما أنت أفر بعوض يا ستة يكبدي سي حمرويني هلو ذاك اسكو من ما حمرويني جروب يسجل كسر بيحجر وكو إيش سبت من جري هدي النقاط كل ورا مشي حمرويني أفر تيسنا وجود ميز جروب يسجل كسر بحين جروبيه ده اللي قدره لما روني كسر بحسي نقاط كهارسي ما أنت أنا واركت ما أنت أنا هاي واركتي وفهمت أمرين يا بليز أم بليز عصنا في ذي وسنة جار سيدين عدة يقصيد على الدقمة دورت النبضة رجال حمو نيد حمو عسلا عن بيلا عن أي أسكو قدر صنتي ما أمرين أنا يسوع بحسن هاي ما أمرين أنا يسوع توه وحن كنت تاجرنا وحن كنت تاجر لهم بقى ما ملحون ماشي انتو جو انا عيرت ذني دو ديسمين انا هاد كوشي لكن ما انت اسما ملكم ماشي لا يغادو وحلك لا يغادو وحتى انت حلك لا مغعابه وا تاغيرنا وانا قرشن كبخينا جليدن وراديننا لاغيني اي كوبخيسو لكن انت ماشي جوان ما ملك حنكا ان كوبخين مينو اگر قشين اسكو قادي لاي نيكا ان ربنا انو كوخدو ماامولو قشينكي دغمده هورتيدا اسكو قادي لاي marka maxamed abdullahi farmaajo wuxuu sheegay in laga shaqeynayo isxilqaam nadaafadii gool degmadii warta nabad horteedii qashin wadadii dhana qashin u xirmo wadadii weynayd laga soo galay madaxtooyada ka soo galis qashin u xirmo wadadii ilaa horteed aadiso barxada aadisi dhiga fadhis wallahi wa billahi tallahi hal lacag oo dawladda maamulka in aan lagu dhisileen hadaan anaga joogno jaliil ahaan uga shaqeynano imaamul fiican oo dadka iyo dalka ay rabaan waxaa lagu dhisi lahaa shacabka lacag laga aruri adar deeqo wadooyin waa weynay furtay wadooyin waa weynay degmada ka furtay hal lacagna ma lagu bixin guri walba lacag laga qaaday oo xataa rali la yiraahdo wadadaanan rabnaa inaan jaysayna ka warrama war diyaaranaha guddoomiye noo shaqee wadadii la jafay jingadii laga baxshay maxaa laga baxshay maxaa lahay titinki wixii oo dhan lacagana lagu baxshay adaro macaanu وما سنت عبد الله مركه وحان ربا ان رت اني شغ ادر ميشان نكوشي ميشان دغمدان ورت نبدا ما كسو بخص جروب سيج انا هدي اني شغ رانا عيال ورديغلي ما كسو بخص ايرتو يرير او كوبد حد كسو بيري او قونت اد وسريسو او ديري جلين او حتى لبا غولنتي لغا دلي قوسن واي ايا دغمد ديلي معلن ير او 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 بالكي اي شيغ في عنا وايسان امرا ويل يرو دلين يرا او معلنا او انا امي سنه انو او تيم كميل غارسيني لكن نادي ان دقاليسن نادي ان هدي بديان يد لو ديسين عيارتويد لا اسكو كينين غوشي غارين لوغه همبليينين ادر وحي سوكرين سمان عاسق الراعي لاين لاغنا لو كينين ادر عيارتويد وحي او باهين ان عاسق وين مامولك سبورتس او كينو ان لو كين او هلكاس لو قاد والله بين مين شيغي بالله تعالى ادر فرينتاس يي غارسي بليز فرنتاس ايه جارسي ادار عيارتويدا دقموين كوردن ماها ورطن نبادة كلية ماها دباطلاس ايه لغبان ماها ملحومي لغبان لما السودوي والله وبالله وطلعي نبيشين عيارتوي بضينا صدا عربت ما ملكيه ايه عيارتويدا هالقراس انا كوشيقي ورياد يا اوش ايه دقموين كوحا اوش ايه نهروه معلن كدقمده
iyo intaas oo kun oo taageerayaal maantii urwaa dheelayso degmada waa laga yaqaan wallahi oo billahi oo talla inta taageere wataan geeska geesi xirtaan urwaa ma soo lugeen markaa ya keenay baawur ku yimaadeen maya adar wala soo daldalay baawur lagu soo qaaday gudoomiyaha wuxuu leeyahay ya baxay caas intii jidka laga qabtay ya baxay aw dadki qaad baawurkan geey koonis ya kala baxay geey aruri ciyaartooda gaari bas weyn la soo saaraya markaasa markay dheelayaan ay arkayeen taageerayaashooda u sabcinay adar warti nabada u dhow een engineering soo stadium u dhow inta u dhow u jirta oo hata haday galabtii soo baxaan la ku iimaan karaan adar hata mi madan wuxuu soo iimaan waa maamul xumo meesh ka jira maamul xumo meesh ka jira ana in sheegay maamulkan sports waa fiican yahay ciyaartoydeena waa fiican tahay macallinkeena waa fiican yahay laakiin wax niyadisa wax niyad u dhisaya wax biyo siinaya wax ninkii dhaawacmay farmashii geeni adar ilaahay ku dhaari bal wardiigle waa la joogaa weydii waxa la yiri ciyaariyahankii soo dhaawacma farmashiya sa tagali ciyaariyahanka wax soo gaar farmashiya sa tagali hadda ka hor way maqlayaan maamulka iyo way fiirsanayaan wiilaa wuxuu nooga dhaawacmay ciyaar oo koobkii degmooyinka sanadkii hore baawura lagu qaaday dhaktaraa la geeyey ciyaarta markay dhammaatay ciyaartooydii iyo maamulkii wixii dhan ninkii dhaktarka wadaani oo wallaahi oo billahi tolla inaan baynu ku sheegin cid walbana waa ogta ilaa habeenkii dhan meeshaasaa la joogay ilaa laga soo bixinay gurigiisiiyaan geynay xaaladiisaa lala socday ilaa day after day xaaladiisaa la socday ilaa meel fiican u gaaray maantana waxa waa gacan haday kaa jabta xataa abartaa kuusta cid bini aadan ku haysa male haddaa gacan ku murxdo xataa cid bini aadan waa daawo ku siinaysa ma jiro daawada farmashiyaa tagay waa gadanay adar waxaas maamul lama yiraahday adaryaalow kheyr allah ina siiyo waqtiga oo hay awgiis waxaan rabay inaad caawa 500 gaarsiidin aan tuso barnaamijkan waa ka hadlaa haduu ilaah yiraahdo barnaamijkan waa ka hadlaya adar macquul maaha in degmadii holodaag maanta ay noqoto degmooyinka koobka looga cabsanay 5 sano korna ay ahayd degmooyin lagu xisaabtamay adar runta markaan kuu sheego degmooyinka gobolka banaadir haddaan ku tiri degmooyinka koobka looga cabsadaan kuu sheegaya wallaahi sameynayn degmada waa beri degmada wadajir xamarweyne hodan kaaraan cabdicasiis intaas waa inta looga cabsoon maanta degmada warta nabadda dayniile kahda dharkeenley waa lagu xisaabtamaya degmooyinka lagu xisaabtama ayay ka mid degmooyinka lagu xisaabtama taageero ma haystaan waxay haystaan male wax wax utaliya ma jirto wax soo raacay ma jirto ciyaartooydii keliya garoonka tegay hadhowdina ciyaarta markay dhamaato ciyaartooydii waxay istaagayaan meeshaan bas ana loo soo qabtay liin ilaa macalin gudoomiye sportska meeshaas u taagnaado oo bas xataa cabaar 2 saacadood la sugo la keeno ayaa guryahooda lagu geeya waa bas jidka laga soo qabto lacag intaas ciyaartooydu waxay rabaan sumcaddii degmadooda daafacanayeen micnaha waa ciyaartooyda xaafada inay iyaka lacag isku darsanaan $1 oo baska iska bixiyaan intaas waxay u sameynayaan waa degmada magacoodii laakiin maamulkii waajibku ka saarna oo maamulka gobolka banaadir u sheegeen oo sportska u sheegay in bas loo keeno lacag la siiyo la taageero qado la siiyo qado xataa maanta lama siiyo maamulka degmada warta nabada qado xataa qado waa loo baryo tamaan guryaha loogu kariya degmooyinka kalena hodan oo kalena maqaayada kasoo qadinaya adar wax loo dulqaado kara maaha adar wax loo dulqaado kara maaha asxaabay waa inan jecelahay aniga waxaad igu imaanaysiin waxyaabo taya leh maanta in degmadii howlwadaagna 4 dhibcood ay yeelato degmadeeniina ciyaalkeeni 1 dhibic ay helaan oo ay weli faarona farkama qodneen ay degmada ay maanta ay wajahayaan degmada championka ee degmada waaberi ay wajahayaan oo maantana aan casho la siinayn maanta haddii inta loo tago lacag la siiyo casho la siiyo loo ballan qaado waxaan aaminsanahay waaberi inaysa waxba u arkin wallaahi oo billaahi oo tallaahi ciyaartooydaas degmada hadda loo soo xulay waa ciyaartooy aada u wada khibrad fiican xaggee lagu arkay maba dhicinba degmooyinka koobka gobolka banaadir 2 gool koox lagala hormaray oo barajaysa ma jirto waa macquul markii gool lagaa dhaliyo inaad dhaliso laguu saaro laguu saddexeeyo oo gool labaad aad dhaliso macquul laakiin 2-0 oo first half inay ka soo noqoto comeback ka samayso degmada warta nabad waxay ku tusaysaa ciyaartooydeeda macalinkooda laakiin meesha wax yaala ma jirto wax dhaqaale ku bixinaya ama wax taakulanaya ma jirto ciyaaryahankii lugta xanuunta ama ku dhaawacma arti meeqa ciyaartooy naga dhaawacantay cid bini aadan guryahooda ugu tagtana ma jirto maamulka sportska aan ahayn aaway maamulkii degmada aaway adar meeshaan waxa waaye ilaahay subxaana qaadiraan ka baryaynaa inuu naga hor wareejiyo intaa nafta nagu jirto degmada waxaan leen fafurta inaan ku daafaco inaan xaqooda ugu raadiyo in degmada warta nabadda ay heerkii lagu yaqaanay ku soo marto
ما أنت دقيمة ورتن نبض الجروب سيج كي نكسر بعضه الكوب كأم غادي جيت أم فينال تيجي جيت لو حساب تم جري ورتن نبض إني برشلونة عملت هاي إني تشامبيونز ليج هدا قادر حتى أي فينال أما منك أوت كجروب سيج كي 16 ولو سدري جري ما أنت الجروب سيج كان سنة والبكارنا مع أصابة مع يرتوي حما مع إسبورس حما مية وها أصابة وما ملحمات دقيمة كجيل أو يرتوي نيدو ديسين أي ما ملكينا العقل ما هي إسبورس كي يرتوي نوسي على ربع يريان كنت بندور فرت الأسر ما لعكت الدقمة دي تلا أو عنشور تودي وين ما لصيو مع بريس خلا الله وكره ما غايدة الدقمة كنت على مالجيه هذا ريالو هذا في الشين وعاو أدو إلى إيرادو وحنا لا يهم بليو الدقمة ده هلو ذاك وأنا وهم بليين يا معلن كا طالين يرضى هذا الصوغ هذا الجامبيون كسير بيده معلن أقونتيس هذا أدو سريسو أقونت اللي ودي بنا يعني من سنة هاي ما أنت رح مروينك بلشي هذا روحان ليه همبليه خوفك الله ما حقره معلن كلا ما حقره هو لذاقي وحان ليه ياي قوله ينير الجينيا يسنة كارينا كتشامبيون كخادين هدو إليه راد معلن أقول له عيارتو إلا صوحو لي لو مدح بنيهي إن يد الله ديسي عشا الله سيني قدر الله سيني عاسي كقاضي وحاصر روح كميتها قيبها قوشة إيقارين وحينك قتقي يا أولان إنجعل برامش كان برامش كهدو إليه راد والسلام عليكم ورحمة الله وبركاته.